تاسو انسټالیشن وکړ خپل دې هم دی کړ دی یو سی پلس پلس دی کار باندې کار کړی خاط څه ویلو سم لیکچر یوز آف اینڈ لاجیکل آپریٹرز دا خو ما ڈسکس کړی مو لږ دیر کنه ایکسل کې مونږ ڈسکس کړو چې مطلب په اینڈ لاجیکل آپریٹر کې به مونږ سره کنډیشن دواړه ٹرو وي چې یو کنډیشن هم پکې فالس وي نو مونږ سره به اینڈ لاجیکل آپریٹر به مونږ له پرفیکټ ریزلټ راتلی شي نو دا اینڈ آپریٹر از یوزڈ بائی ایمپرسائن دا ایمپرسائن از دی زبا دا سائن یوز کوما وین اینڈ آپریٹر از یوزڈ ان دا کنڈیشن آف ایف اسٹیٹمنٹ دا کنڈیشن ول پروف اونلی ایف بوتھ دا کنڈیشن آر ٹرو ادروائز دے ول پروف فالس سنٹیکس آف اینڈ آپریٹر از ایز فالوز ایف کنڈیشن اینڈ اینڈ کنڈیشن ایمپرسائن از دی کنڈیشن بولا اور کڑے بیا با سائنز راشی اور ہے نا بعد سیکنڈ کنڈیشن اور سٹیٹمنٹ بھی یوز ہے ٹھیک ہے نا سٹیٹمنٹ کے یوز ہے اس وقت تاسو لک پریکٹیکل دل چیک کے کنا چھ آیا پریکٹیکل سے سنگ دا یوز کو لے شما مسترا یو ویریبل مونگ ڈکلیئر کو ویریبل فار ایگزامپل مونگ یو دری ویریبل ما ڈکلیئر کڑی اے بی اینڈ سی کلیئر شو انٹیجر ٹائپ ویریبل اے بی اینڈ سی دا مونگ دری ویریبلز ڈکلیئر کو ٹھیک ہے نا بیا گورا نیکسٹ مونس ردے زور تیم چھ مالا بدا درے نمبرز برالا پرنٹ کرے سی آؤٹ کی مور دوئی سی آؤٹ انٹو انٹر تھری نمبرز دا درے وڑا نمبرز با انٹر کرے انٹر تھری نمبرز ٹھیک ہے نا لگا ما تا بدا پرنٹ چھے اصل کی بس درے ما دیکھا دینا با دو گورے تاسو زور تیم چھ سی این این پوٹ تے کنا زب ایلم ان پٹ اور کوما بی لبم ان پٹ اور کوما او سی لبم ز ان پٹ اور کوما نو گورا سی ان ان ٹو اے ان ٹو بی ان ٹو سی دا یس ٹھیک ہے نا بیا گورا بیا مو سر کنڈیشن دے کنا زور ٹائم دو کنڈیشن زور ٹائم چ ایف کچرے اے گریٹر شو بی نا اینڈ اے گریٹر شو سی نا لگا اے بی نم گریٹر شو او اے سی نم گریٹر شو نو مال ریزلٹس را کہ دا ہائیسٹ نمبر از اے دا اے کی چکوما ویل یوز اسٹور گوما آغا ما تو نو گورا دل تما سور دو بھی کنڈیشن کی چھ ایف اے از گریٹر دن بی اینڈ ایمپر سائنس اے از گریٹر دن سی نو دن سن تارو دن سی آؤٹ دا ہائیسٹ نمبر The highest number is A. کوئی شو دیوان دا ہائیسٹ نمبر از ٹھیک ہے نا نو گورا بیا سی ایل زیف تو چلے دا سے نو نو بی از گریٹر دین اے اینڈ بی از گریٹر دین سی نو بیا ما تو خوچ دا بی چکو میں دا گریٹر دے اے نا ہو بی سی نم گریٹر دے گورا الٹا شو کنا مشرا نو ایل زیف کنڈیشن سنگا بی از گریٹر دین اے اینڈ بی از گریٹر دین سی کلیئر شو نو گورا سی آؤٹ دا ہائیسٹ نمبر از بی شو کلیئر شو او بیا گورا ایلز دے لاسٹ نو سر ایل شو کنا کچری دا دوڑا کنڈیشن فالو نو بیا سی ہو بٹ کلیئر شو نو ایلز سی آؤٹ and to the highest number is پوښښ وکړه نو دا ګوره کنډیشنز اوس موږ ګورو ها زرا زما سٹارټ ډیبګ ګوره ول به ماته وی چې انټر 3 نمبرز درې نمبرز انټر کړه انټر 3 نمبرز ګوره اول نمبر ما انټر کړه 90 انټر بیا میں انٹر کر 80 اور بیا میں انٹر کر 70
دے نمبر زرا سو پر چکل انٹر پریس کلوز دا کنڈیشن بده خپل ما دے چکا ما ته ویلیو خې چې دا کریټر دا ګور دا هایسٹ نمبر از 90 ګور دا 90 اے کې سٹور شو 80 بی کې سٹور شو 70 دا موسر اینڈ کنڈیشن موسر سی کنڈیشن ور موسر ٹرو کہ یو موسر فالسو متوی سم نو کی یوز اف آر لوجیکل اپریٹرز دا تو کڑما دا آر اپریٹر از یوزڈ بائی دا پیرل لائنز کنا ان آر اپریٹر از یوزڈ ان دا کنڈیشن اف اف سٹیٹمنٹ دا کنڈیشن ول پروف ٹرو اف ون اف دا ٹو کنڈیشن از ٹرو مطلب دا کہ یو کنڈیشن موسر ٹرو نو موسر وٹول ٹرو یو کنڈیشن فالو کنڈیشن ٹول فالز نو فالز بھی کہ کنڈیشن یوم پہ کی ٹرو نو یم ٹرو ٹیبل مون جو کڑا ہوتا ہے اف کنڈیشن دا وگر ایم سرا پیر لائنز اینڈ دین کنڈیشن پریکٹیکل ورک تو دا وگر دا دا لائنز دی ہاں چکل شفٹ پریس کی دا انٹر سرا پاس نہ ہے دیز ار پیر لائنز رہتی پریکٹیکل ورک ہوا ہے مونسرا یو ویریبل مون ڈکلیئر تو چار کو نوم مان دیکھا نا سی ایچ کریکٹرز کریکٹر ویریبل مون ڈکلیئر کا انو مولا اور کہ سی ایچ بیا اوپر ہم سر سی آؤٹ تے کنا انٹر اینی کریکٹر کریکٹر بھائی اوپر سی آؤٹ اینڈ ٹو انٹر اینی کریکٹر بیا سی این کی صورت ہے ہمارا سی این کی ورته هم چې معنا ان پټ وخلا کریکٹر راسو ٹھیک ہے اوس وګوره ها موږ سره اف کنډیشن ده زما وو ویل زخشتي دا وو ویل زټو کچری دا سی ایچ برابر شو ده اے نو آر یا برابر شو ده دغه اے یا برابر شو ده ای لیاد دی ای برابر شو لیاد دغه برابر شو ده تاس ها کدی ټول برابر شو مطلب دا چې کنډیشن ستا دغه سره برابر شو ټول که دغه دغه کریکٹرز کې دا کوم کریکٹر چې ما دلته تر منشن کړ کدا ستا پروګرام کې انټر کړ نو مال ریزلټ راکړ چې دا کریکٹر یو ټایپ از او وی او کنه دا سې نو ودینه اوټ اف کریکٹر انټر شو نو دا کریکٹر یو انټر از ناٹ او نو کنډیشن بدخ کې ټول ټرو خامخا به ټرو کنډیشن وي ټرو نه نو تعالی بس انسر نار کیس اگر ما سور دو بھی ما اور دوی چھے ایف کچھرے سی ایچ اس ایکل ٹو سنگل کنا داشت نو بیا آر سی ایچ اس ایکل ٹو سمال اے مول اور آر سی ایچ اس ایکل ٹو بی مول اور آر کی رہے ٹھیک ہے نا اور بیا مول اور کسے سی ایچ اس ایکل ٹو سمال اے مول اور بیا سی ایچ از ایکول ٹو آئی رہے کنا اور بیا سی ایچ از ایکول ٹو سمال دے اور بیا سی ایچ از ایکول ٹو او رہے کنا او اور بیا سی ایچ از ایکول ٹو سمال او رہے کنا اور بیا سی ایچ از ایکول ٹو پیشار یو رہے اور بیا سی ایچ از ایکول ٹو سمال یو کلیئر شو دا کنڈیشن نو دین څنګه کار کو سی آؤٹ سٹیٹمنٹ بول اور ښه وګور سی آؤٹ دا کریکٹر یو ٹائپڈ از وات کلیئر شو شو دی معنی else کدا سی نو سی آؤٹ دا کریکٹر the character is out of condition is a download from a file clear so we got result the start debugging condition badal ta kham hard true us kata condition true or ka e theek ta kana no enter mate uli ke jita character time is solved condition true hai kana aw ka shari ma condition galat ka us yo condition ma galat ka b to mate ish the character is out of condition yes clear so دم فرسل کی کریکٹر اپریٹر آر اپریٹر بیا وګوره نیکسٹ مو سره دی بل ناٹ اپریٹر یوز اف ناٹ اپریٹر دا ناٹ اپریٹر چیکس دا نیگیشن اف ا کنڈیشن اینڈ کنڈیشن از پروف ٹرو اف دا نیگیشن از ٹرو
That sign, exclamatory sign, ne, dini mung akolishu, ha, akolishu. Mark is used for this operator. Ugora. Mung viliu kena, che it is used to converse the data. It is used to converse the condition. Da mula condition va mula converse case ki. Dil do ugora ha. Al tamam example ar kada udil tam de musala. Integer type yo variable ma declare ke n. Cha su ugora ha. Integer type variable the n ma declare ka c out ki zor ta yama c out ma reach enter a number yo number enter ka enter a number theek hai na da number enter shum sir bya gor c c n ma mana waadi ka na number ma mana waadi yes gor as so ta yama our ho condition da se zor ta yama if us condition gor as man not new us ko ma da not operator de ka na kachare n modulus 2 equal to 0 clear so normal is result rakla result ko bada si it's an odd number us condition galat hai now bakar even ho else kachare da sano normal even condition usil tama conditions ma galat kadi di hai ya jukum statement ma likli da ma galat kadi di hello khazab da karwa khatam mara la نگر موسرا دلتا اس ماسر فی الحال کنڈیشن دا سی ہے زدا ناٹ نیوز کو مکنا نو کنڈیشن کدا سو نو غلط دے گنا موسرا اول ما ارڈ لکھ لو بیا ما ای نو التا موسرا وون ترتیب غلط شو اس نو زبر صرف سنگ کارو لک تا یو فنکشن غلط کلی پار استعمال کنا کستا یو فنکشن غلط کلی استا سٹیٹمنٹ غلط کڑا او سٹیٹمنٹ سارا تا مکمل دا پروگرامنگ دے لتے نو دیس ار تصرف کنڈیشن سر صرف دا ناٹ اپریٹر روچ ہو ار سب دے کنورس بشیر کلیئر شو نو گرا دل تے سو یوز کو ما اف ان ٹو ناٹ اپریٹر ان ماڈولس 2 از ایکول ٹو 0 کلیئر شو دس ہو چلا سنا کارو کا اٹس ان اٹ نمبر کلیئر it's an odd number theek hai na aao kachare da suno no else see out it's an even clear to sugar not operator mo use kara ha us gor al tama condition matlab da hai che land statement galat thi wo sirf not morsul da ba mal tick kiye se khush hoye gana zili ka 5 enter matlab see it's an odd number odd number de gana yes اور او کو شرمال تولیکل 4 4 مولیکل انٹر ایٹ سنیون اگر سٹیٹمنٹ موسرا غلط تھی دلتا یس کو ناٹ اپریٹر موسو اٹومیٹکلی رہا لگا بس تے عمرہ بس دا لوپس پہ بھی اپل اور زوی کا دا بھی وائل لوپ ہوتا ہے چلو پتہ چپٹر لوپس ہے جانا چاہیے اور لگا دلتا